موسم ہوئی گیا سہانا، گرمیاں ختم ہونیاں پیاں، تے موسم سہانا ہونا نا، تے پھر اتھے لیگاں شروع ہوئی جانیاں، چاہے او کرکٹ نی ہے، چاہے والی بال نی ہے، چاہے فٹ بال نی ہے، چاہے کبڈی نی ہے۔ تے اتھے اصل وچ ہن شروع ہوئی رہی ہے کرکٹ نی لیگ، جیہڑی میرپور آزاد کشمیر نی، بلکہ آزاد کشمیر نی سو آخو ہے، سبھاں سو بڑی لیگ تاں غلط نہ ہوسی ہے۔ اج اس نی ہوسی ہے ڈرافٹنگ، جس وچ کھلاڑیاں کی منتخب کیتا جاسی ہے کہ کیہڑا کھلاڑی کس نی طرفوں میچ کھیلسی ہے۔ اور اس نے وچ 12 ٹیماں شامل ہوئی رہیاں اور اے کوئی چھوٹی موٹی لیگ نہیں ہے، تحصیل نی بہت ہی بڑی لیگ ہے، جس نے وچ 140 کھلاڑی سلیکٹ ہوسی ہے، اس نی ڈرافٹنگ ہوسی ہے۔ او ڈڈیال نا سب تو بڑا ایونٹ ہے، تے جس نا نام اساں رکھیا ہے HFC DPL، یعنی کہ ڈڈیال پریمیئر لیگ۔ آج یہ جو ڈرافٹنگ کی جا رہی ہے، تو اس میں بھی 150 کے لگ بھگ کھلاڑی رجسٹرڈ ہوئے ہیں۔ سارے ٹیبل آلموسٹ ہی فل ہوئی گئے، لسٹاں وی اتھا لگی گئیاں، کیہڑا ٹیبل کیہڑی ٹیماں نا آ۔ چھترو نائٹ رائیڈر۔ عدیل الطاف، 65 نمبر۔ عدیل الطاف سیاخ، 65 نمبر۔ راشد شبیر۔ السلام علیکم اینڈ گڈ مارننگ۔ تساں نی خدمت ایک اور برانڈ نیو ولاگ گھن تا حاضر ہویا۔ امید کرنا تساں سارے ٹھیک ٹھاک ہوسو ہے، جتھا بھی ہوسو اپنی زندگی احسن طریقے نال گزارنے ہوسو۔ گیٹ کھلنے نال ہی ولاگ ہوئی گیا شروع۔ گلی چ آیا پر اج اساں کی اتھا ماحول بالکل صاف ستھرا نظر آئی رہیا۔ کوئی منجھاں کونیاں، کوئی گائیاں کونیاں، کوئی بکریاں کونیاں۔ بکریاں جیہڑیاں ہے نا، او صرف اپنیاں ہی آں۔ باقی موسم تکو نا بہت ہی پیارا ہویا، بادل چلنے پئے، مٹھی مٹھی ہوا چلی رہی ہے۔ میں ہاں سواد آ گیا جی۔ ماشاءاللہ اساں کی گراں اپنا بہت ہی پیارا نظر آئی رہیا۔ چاہے دھوپ ہوئے، چاہے چھاڑ ہوئے، چاہے بارش ہوئے، چاہے دھند پئی ہوئے، ساڑا گراں اساں کی اتھوں ہمیشہ ہی صاف ستھرا نظر اچھنا اور ہر ایک چوارا نظر اچھنا، کیاں کہ اے جگہ نیچی، او جگہ اونچی۔ باہر نکلتے ہیں تو ظاہر ہے ساڑا موٹر سائیکل بھی آئی گیا باہر۔ ہن اس نے اپر اساں بہنا تو بس اسی مارنی ہے کک۔ بریک ساڑی اچھی تے لگی ہے بٹلی موڑ ہسپتال کول۔ بہت ہی خوبصورت بنگلہ ہے، میں جانیا جانیا تساں کی اے بھی چیک کرائی رہا۔ میں اتھا اس کوٹھی نے ماڑیاں نہ رکیا، اس نے پار جیہڑا ویو ہے نا، اس ماڑیاں رکیا ہاں۔ می ماشاءاللہ او ویو بہت ہی خوبصورت لگا سی، میں جانیا جانیا تساں کی اے لازمی چیک کرانا ہے۔ اتھا بھی نیرا جنگل ہے، تساں بھی آنے ہوسو میں تساں کی جنگل چیک کرانے واسطے آندا ہے یا کیا ہے؟ اصل وچ میں تساں کی اے جنگل چیک کرانے واسطے نہیں آندا، اس نی بیک سائیڈ او ویو ہے۔ او سب سوں پہلے تساں ویو چیک کرو جی، ماشاءاللہ اے سارا سٹی ڈڈیال ہے، بہت ہی خوبصورت ویو۔ اتھوں اساں کی پورا ڈڈیال سٹی نظر آئی رہیا ہے۔ اسے وجہ سوں میں بھی اتھے رکیا کہ اے تساں کی ویو چیک کرانا۔ اتھوں نہ صرف ڈڈیال سٹی نظر آئی رہیا، بلکہ اس ایریے جتنے بھی علاقہ ہے نا، سارا اساں کی نظر اسی ہے، چاہے وہ خادم آباد ہے، چاہے چھترو ہے، چاہے کنڈور ہے، چاہے تروٹا آ، اور ایریا جتنے آئے نا، کھیری ہوئی گیا، سمروٹھا ہوئی گیا، سارے اساں کی اتھوں نظر اسن ہے۔ بس تساں اسی کی اپنی اکھاں نال لوڑنا ہے۔ اے ساڑا کھیری سرتھلا خادم آباد ہے۔ اس نے بیک سائیڈ پر چلے جاؤ، تساں کی اتھا کنڈور بھی نظر اسی ہے۔ ادھر تساں ادھر پھرو ہے، ادھر تساں کی زمان چوک بھی نظر اسی ہے، اور تروٹا بھی نظر اسی ہے۔ اور تساں ادھروں ادھر چلے جاؤ ہے، نیچے سمروٹھا، سالیا، او بھی تساں کی نظر اسی ہے۔ ڈڈیال سٹی تے تساں کی نظر آئی رہیا سی ہے، او تے ذرا چڑھائی پر سی ہے، پہاڑی پر سی ہے، او تے نظر اسی ہے۔ باقی جتنا بھی میدانی علاقہ ہے نا، او تساں کی سارا نظر اسی ہے۔ اگر تساں ادھروں تھوڑی جہی مشرق نی جانب چلے جاؤ، ادھروں تساں کی منگلا ڈیم بھی نظر اسی ہے، اور اس تو پار چکسواری، پلاک، اسلام گڑھ نا بھی علاقہ نظر اسی ہے۔ اور ادھر تساں ادھر تھوڑے جہے پھری جاؤ، اتھوں تساں کی نیو ٹاؤن، سیاخ، پوٹھا شیر اور سیاخ بھی نظر ایسی ہے۔ اگر اس سائیڈ چلے جانا تے اس واسطے اساں کی کوٹھی پر جانا پیسی ہے۔ تے اتھوں اساں کی حویلی بٹھار اور چھترو بھی انشاءاللہ نظر ایسی ہے۔ ایک ساڑی اچھی تے لگی ہے لسا بازار وچ۔ بہت ہی خوبصورت اور پیارا بازار ہے، اور تساں چیک کری رہے ہوسو کہ اتھا عوام نی بہت ہی زیادہ گیدرنگ کٹھی ہوئی ہوئی ہے۔ اس نی مین وجہ اے ہے کہ موسم ہوئی گیا سہانا، گرمیاں ختم ہونیاں پیاں، تے موسم سہانا ہونا نا، تے پھر اتھے لیگاں شروع ہوئی جانیاں، چاہے او کرکٹ نی ہے، چاہے والی بال نی ہے، چاہے فٹ بال نی ہے، چاہے کبڈی نی ہے۔ تے اتھے اصل وچ ہن شروع ہوئی رہی ہے کرکٹ نی لیگ، جیڑی میرپور آزاد کشمیر نی، بلکہ آزاد کشمیر نی سو آخو ہے، سبھاں سوں بڑی لیگ تاں غلط نہ ہوسی ہے۔ اج اس نی ہوسی ہے ڈرافٹنگ، جس وچ کھلاڑیاں کی منتخب کیتا جاسی ہے کہ کیڑا کھلاڑی کس نی طرفوں میچ کھیلسی ہے، اور اس نے وچ 12 ٹیماں شامل ہوئی رہیاں۔ کپتان آلریڈی سلیکٹ ہوئی چکے، ٹیماں نے نام وی سلیکٹ ہوئی چکے، بس اج کھلاڑی منتخب ہونے، جس نے واسطے پورے اندرال وچوں کھلاڑی اتھا آئی رہے۔ اج کھلاڑی بکسن ہے جی، اور اے کوئی چھوٹی موٹی لیگ نہیں ہے، تحصیل نی بہت ہی بڑی لیگ ہے، جس نے وچ 140 کھلاڑی سلیکٹ ہوسی ہے، اس نی ڈرافٹنگ ہوسی ہے۔ اج او سلیکٹ ہوسن ہے اپنیاں اپنیاں ٹیماں واسطے۔ ماشاءاللہ عوام وی جائی رہی ہے جی۔ اے ہے جی چھترو روڈ، ادھروں بندہ جائی سکنا ہے چھترو والی سائیڈ، پر اج ساڑا ٹور چھترو والا نہیں ہے، نہ ہی پوٹھے والا ہے۔ اج ساڑا ٹور اتھا تک ہی ہے، لسا بازار تک۔ باقی جلنے آں، چیک کرنے آں ڈرافٹنگ اصل وچ ہونی کس طرح ہے۔ باقی اساں ڈرافٹنگ وغیرہ بجھنے رہنے آں، پی ایس ایل نی ہوئی گئی ہے، آئی پی ایل نی ہوئی گئی ہے، او اساں کدے تکی کونی ہے، پر اج اساں نے اپنے علاقے وچ اے ڈرافٹنگ ہوئی گئی ہے، تاں چیک کرنا لازمی بننا ہے جی، اگر موقع ملیا تاں پورا پورا۔ اور اے سارا ٹورنامنٹ ایچ ایف سی نے اونر حافظ صاحب کرائی رہے۔ السلام علیکم۔ وعلیکم السلام، کیا حال؟ حافظ جی، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ صحت ٹھیک ہے؟ ہاں، سناؤ جی، ٹھیک ہے؟ دعا۔ ماشاءاللہ، ٹورنامنٹ شروع کرائی رہے ہو؟ جی ہاں، انشاءاللہ جناب، ہے تاں تھوڑا ٹیماں نے ناں، انشاءاللہ ہن ڈرافٹنگ ہوسی، اور انشاءاللہ ایک بہترین ایونٹ ہوسی ہے۔ اور ڈڈیال نا سب تو بڑا ایونٹ ہے، تے جس نا نام ہے اساں رکھیا ہے ایچ ایف سی ڈی پی ایل، یعنی کہ ڈڈیال پریمیئر لیگ، جس کی سپانسر ایچ ایف سی کری دا، تے انشاءاللہ بڑا بہترین ایونٹ ہوسی۔ تے کتنیاں ٹیماں اسی شامل ہوسن؟ 12 ٹیماں جناب۔ تے کھلاڑی ٹوٹل؟ ٹوٹل کھلاڑی تقریباً 144 کھلاڑی ہے، جس میں وچ سینئر کھلاڑی بھی رکھے گئے، یہ نہیں کھیلے لیکن اساں انہیں قسم رکھیا کہ کرکٹ وچ رونق۔ ماشاءاللہ۔ تے صرف ڈڈیال لیول تک ہوسی ہے؟ یہ صرف ڈڈیال کھلاڑی، انہیں کی پروموٹ کرنے کہ باہروں کھلاڑی بلانے نے بجائے اتھا اپنے کھلاڑیاں کی پروموٹ کرنے کہ انہاں کی ٹیلنٹ اچھی تے ابھری تے باہر نکلے۔ کہڑیاں کہڑیاں ٹیماں اسی شامل ہوئی رہیاں؟ اے اساں ویسے تے کلب لیول تے ٹورنامنٹ ہونا، لیکن اساں کلب لیول کو ہٹائی تے آپو ٹیماں کی ناں دتے، ہر ایریا وائز پر انہاں کی ناں دتے تے انہاں نے اے ٹیماں نے ناں ہے۔ ناں اگر بولی رہو تے؟ جناب، ایک ٹیم ہے بٹلی نی، اس ناں دتا بٹلی سٹالین، دو چھترو نی ہے، چھترو شارک، چھترو نائٹ رائیڈر، پھر خادم آباد، خادم آباد کنگ ہے، تے سیاکھ تو سیاکھ واریئر، سیاکھ کنگ، پوٹھے تو سی بی آر، پوٹھا لائنز، تے ایچ ایف سی نی ٹیم ہے، ایچ ایف سی پوٹھا قلندر، پھر اپنوں سنڈل جاؤ جی، سنڈل ٹائیگر ہے، ایک ڈنگل نی ٹیم ہے، ڈنگل شاہین، تے ایک مون سٹار ہے ڈڈیال تو، حویلی واقعی ہے۔ اے ساں پہلا ایک ٹیم ہے خادم آباد کی۔ اے ساں پہلا کوئی ٹورنامنٹ کرائی رہے ہو، اس سے پہلے ساں کرائے؟ پچھلے سال ہوئی چکیا ہے، تے دوسری راؤنڈ۔ لیکن انشاءاللہ اس میں کوئی تھوڑیاں ہے کمیاں پیشیاں، تو انشاءاللہ ضرور دور ہوسی۔ اے اوپننگ سیریمنی اس نی کدوں ہے تے؟ اے انشاءاللہ 10ویں نے پہلے ہفتے چ کوشش ہے کہ اساں اور اے میچ کہڑے کہڑے گراؤنڈاں چ ہوسن ہے؟ اے تقریباً اساں نی کوشش ہے سیاکھ گراؤنڈ، چھترو، ڈڈیال ہائی سکول، تے خادم آباد کا اینکر، اس تو علاوہ کٹھاڑ۔ مین کہ عوام کی انجوائمنٹ واسطے تکنے واسطے ملسی ہے۔ انشاءاللہ کوشش ہے۔ باقی اتھوں جلنے آں اپر، ساں کی اپنا ماحول چیک کرانے آں۔ بہت ساریاں آئی گئیاں، ٹیبل سارے لگی گئے۔ 10 تو 12 ٹیبل اتھے لگے، ہر ٹیماں واسطے اتھے الگ ٹیبل لایا گیا۔ کچھ ٹیبل فل ہوئی چکے تے کچھ ٹیبل اجے خالی ہے، انہاں نے اچھنے نا انتظار ہے۔ اس تو بعد ڈرافٹنگ شروع ہوئی جاسی ہے۔ حافظ محمد اسحاق صاحب اور ان کی جو تمام ٹیم ہے، ان کو خراج تحسین پیش کرتا ہوں، مبارکباد پیش کرتا ہوں کہ لاسٹ ایئر بھی انہوں نے ڈی پی ایل یہاں پہ سیاکھ گراؤنڈ میں بڑے زبردست احسن طریقے سے جو ہے نا وہ آرگنائز کی، اور اس کا سیکنڈ فیز، سیکنڈ ایڈیشن ہم کہہ سکتے ہیں، وہ اس کے لیے آج ڈرافٹنگ کے لیے آج یہاں پہ ہم اکٹھے ہوئے۔ تمام جو ڈڈیال کے کھلاڑی ہیں، جنہیں ہم سپر سٹار کہہ سکتے ہیں، وہ سب یہاں پہ موجود ہیں۔ فرداً فرداً سب کا نام لو تو کافی ٹائم لگ جائے گا، لیکن ایک خوشی کی بات ہے کہ تمام وہ چہرے جو ڈڈیال کرکٹ اور ڈی پی ایل میں نظر آتے ہیں، وہ تمام چہرے یہاں پہ موجود ہیں۔ جیسا کہ آپ سب جانتے ہیں کہ لاسٹ ایئر بھی ڈی پی ایل بڑی زبردست اور بڑے رولز اینڈ ریگولیشن کے حساب سے کھیلی گئی، جس میں ڈڈیال کے 150 سے زائد کھلاڑیوں کو موقع ملا، جہاں پہ سینئر تھے، ان کے ساتھ جو ینگسٹر تھے، انہیں بھی بھرپور موقع ملا۔ انہی میں سے جب یہ میں بات کر رہا ہوں تو میرے ذہن میں وہ اویس آ جاتا ہے، جس میں یقیناً وہ میرے ساتھ حفیظ صاحب بیٹھے ہیں، اپنی ٹیم کا کھلاڑی تھا۔ تو اسی میچ میں اس نے چھکا لگا کے، غالباً وہ سردار مظہر کی ٹیم تھی، چھکا لگا کے اپنی ٹیم کو جتوایا اور ہیرو۔ اور اس وقت اور آج ایک سال کے بعد وہی اویس جو ہے نا، بہترین آل راؤنڈر کی شکل میں ڈڈیال کے پاس اور بٹلی اسٹار جو کلب کرکٹ ہے، ان کے پاس وہ موجود ہے۔ اور مجھے یقین ہے کہ کافی کیپٹن اور اونر کے ذہنوں میں اویس جو ہے نا، وہ ٹاپ 10 میں اس کا نام ضرور ہوگا۔ اور اسی کے ساتھ ساتھ دیگر بھی ینگسٹر تھے، جن میں زہیب عظیم، حسیب خالد وغیرہ، اس طرح کے کھلاڑی، انہوں نے بھی بڑی زبردست پرفارمنس دی تھی ڈی پی ایل میں، اور آج وہ بڑی بہترین طریقے سے نہ صرف ڈڈیال میں کھیل رہے ہیں، بلکہ ڈڈیال سے باہر بھی جا کے گجرہان، کوٹلی، میرپور تک وہ جا کے کھیل رہے ہیں۔ اسی طرح آج یہ جو ڈرافٹنگ کی جا رہی ہے، تو اس میں بھی 150 کے لگ بھگ کھلاڑی رجسٹرڈ ہوئے ہیں، جن میں سے کافی لوگ جو ینگسٹر ہیں، جو پہلے اس سے کسی بڑی لیگ یا بڑے کرکٹ ایونٹس میں نہیں کھیل سکے، انہیں یقیناً تمام اونرز اور جو کیپٹنز ہیں، وہ پک کریں گے اور انہیں بھرپور موقع ملے گا اپنی صلاحیتیں ثابت کرنے کے لیے۔ تو میں ایک دفعہ پھر حافظ اسحاق صاحب اور ان کی تمام جو ٹیم مینجمنٹ ہے، ان کا شکریہ ادا کرتا ہوں کہ جس طرح ڈڈیال میں کلب کرکٹ ہے، وہ بڑی زندہ ہے اور ہر روز تقریباً ایک ہفتے کا گیپ بھی نہیں ہوتا، دوسرا کلب کرکٹ کا ٹورنامنٹ آرگنائز ہو جاتا ہے۔ تو اسی طرح حافظ اسحاق صاحب نے ہر سال ڈی پی ایل آرگنائز کرنے کا منصوبہ بنایا تھا۔ لاسٹ ایئر وہ اس میں کامیاب ہوئے، اس کا سیکنڈ ایڈیشن کے لیے آج ہم یہاں پہ اکٹھے ہوئے ہیں۔ سارے ٹیبل آلموسٹ ہی فل ہوئی گئے، لسٹاں وی اتھا لگی گئیاں، کیڑا ٹیبل کیڑی ٹیماں نا آ، اور اس تو بعد انہاں کی لسٹاں وی کھلاڑیاں نی لبھی گئیاں کہ اس نے وچ کیڑے کیڑے کھلاڑی شامل ہوئی رہے۔ اس تو بعد او ظاہر ہے سلیکٹ کرنے کھلاڑی، بیٹسمین، بولر اور آل راؤنڈر۔ چھترو نائٹ رائیڈر۔ عدیل الطاف، 65 نمبر۔ عدیل الطاف سیاخ، 65 نمبر۔ سیاخ کنگز۔ اپروں ڈھلی تے نیچے آئی گئے آں، ڈرافٹنگ ہوئی گئی ہے ساریاں کھلاڑیاں نی۔ ہن بس اگے ٹورنامنٹ شروع ہوسی ہے تے پھر مزہ ایسی ہے، پھر چس ایسی ہے۔ ویکھو نا کتنا زیادہ اتھا رش سی ہے تے عوام کتھوں کتھوں اتھا آئی سی ہے اس ڈرافٹنگ کی تکنے واسطے، کیاں کہ اے پہلا سسٹم ہے، پہلا چانس ہے کہ ایہا جا سسٹم اتھا ہوئی رہیا۔ اساں وی ڈرافٹنگ اگے کدے نہیں تکی سی ہے، اج اساں تکی ہے کہ ڈرافٹنگ اصل وچ ہونی کسے ہے۔ باقی اگر اج نی ویڈیو دوران کسا قسم نی غلطی کوتاہی ہوئی گیا تاں معاف کرے، تے بہت جلد تساں نی خدمت اچ نویں ویڈیو حاضر ہوساں۔ تب تک دیسو اجازت، فی امان اللہ، خدا حافظ۔